السلام علیکم، براہوئی پوائنٹ نا ہروک آک، اینو نن کوئٹہ نا اسہ پکنک پوائنٹ اسے آ بسنن، نم پارین چلو نمے نشان ایتن تہ، دا کہ ارے ہزار گنجی نیشنل پارک چلتن۔ دا بھاز پرفضا ءُ مقام اسے، و دا جاگہ ٹی خنس کوئٹہ نا بھاز انگا مخلوق بسنے، کنا کیمرہ مین نے نشان تننگ کے۔ کوئٹہ سٹی بھاز شیف ءِ داکان۔ اور مخلوق پیش تمانے، اینو اتوار نا دے تو دا پاریر کہ بابو کہ وزٹ اس can اور ولاگ اس ہم جوڑ کین، تو بسن نن انشاءاللہ تینا ولاگ جوڑ کننگ ٹی اُن۔ انشاءاللہ مون مستی نمے پانہ کہ داسہ ہراڑے اسکان نن سر مرین۔ جی سنگت آک، دا اسکہ ننا پکنک پوائنٹ، دا چلتن پارک اسکہ۔ تو نم بسن سنگت آک، تو افسوس نا مقام دادے کہ داڑے حکومت ہچو انویسٹمنٹ اس داسکان کتنے۔ تو تقریباً ارا مسہ جاگہ چٹ ہندن مخلوق تفیسس کہ بھائی ننے اسل پیمنٹ کبو گڑا ہنبو۔ مسئلہ دادے کہ نی ننے پرووائیڈ انت کننگ ٹی اس؟ ہوٹلنگ ارے، پارک ارے، اور انت جھولا وغیرہ نی خلکونس۔ مخلوق تینا وزٹ کے بسر پارے کہ چلو کہ مش ماس آ برین، مگر مش ماس آ بننگ کن نمے پیمنٹ کروئی مریک۔ دا تو ارے تو افسوس نا ہیت اس، البتہ بے روزگاری ہم ارے۔ مالو نن مخانہ ہندا اوڑک والا تا نن پارین کہ اسہ صوف اس کشکاس تو 50 روپئی نے پے کروئی مریک کہ اوڑکن۔ البتہ داسہ دا چلتنے دا مخلوق بھلو کچ اس، کیمرہ مین نشان تننگ کینو، بھاز بندغ بسنے دا چکر کے، وزٹ کے، کس تینکہ چاء بسنگ اٹ، کس پکنک کننگ اٹی۔ البتہ اینو -7 ءِ کوئٹہ شار ٹی، یخ اسل بھاز ءِ۔ نن پارین چلو اسہ ولاگ اس جوڑ کین، تینا سنگت آتے اپڈیٹ can. منت وار۔ سنبھال کا ورنا کے مطلبی زمانہ، آزمائن تا سنگت من دور میں۔